السلام علیکم جی، سب دوستوں کا کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو، خیریت نال ہو؟ اج دا روزہ تے اپنا اختتام نو پہنچ رہا ہے، تے میں کہ چلو ٹائم گزارنا ہے تے چھتے جانے ہیں اور دوستاں نال جا کے اپنے کبوتراں دا لائیو شوق کردے ہیں، تھوڑا جا ذہن بدل جائے گا اور ٹائم بھی گزر جائے گا۔ دو تقریباً میں آج تو 6-7 دن پہلے بھی شوق کروایا سی، لیکن سگنل پرابلم آ گیا سی، تو اس کر کے پھر میں پراپر شوق نہیں کرا سکیا۔ تو میں کہا چلو میں اپنے دوستاں نوں، بہت سارے دوستاں دی کچھ میری فرمائش بھی سی کہ زین بھائی مینوں وہ ایک لال اکھاں والا کبوتر میں لایا سی کہ وہ دا آئز کلوز اپ یہ وہ جو بھی ہے وہ بھی ذرا شوق کرا دیو۔ تو میں کہا چلو اللہ خیر کرے، میں کہا چلو اج ٹائم ہے ساڈے کو، دوستوں شوق بھی کرا دینے ہیں اور گپ شپ بھی مل جائے گی۔ شاد بھائی وعلیکم السلام، بہت شکریہ۔ وکی وکی وعلیکم السلام، عمران صاحب وعلیکم السلام۔ تو آواز ٹھیک ہے جی؟ انشاءاللہ تعالیٰ بہت جلد سب دوستوں میں احسن صاحب کے کبوتر کا بھی پروازی بھی اور بریڈر کا بھی شوق کرواؤں گا انشاءاللہ۔ جی سر آواز بالکل ٹھیک آ رہی ہے، بہت شکریہ جی، بہت شکریہ سلمان سنی بھائی، بہت شکریہ آپ کا۔ واہ واہ پیر جی، کامران صاحب، گلفام راجا بھائی، وعلیکم السلام۔ کامران بھائی تھوڑے ورگے بٹسٹا تے اور پتہ نہیں کی دو چار نام تسی رکھے، ماشاء اللہ وہ تھوڑے کبوتر ماشاء اللہ بڑے تگڑے نے، اسی تے کوئی گزارا مزارا کر رہے ہیں۔ کہیے جی شوق دوستاں شروع جی۔ خوبصورت آواز آ رہی، واہ ٹھیک ہو گیا پیر جی۔ میں دیکھتے ہیں ابھی روزے کا ٹائم ہو رہا ہے، ٹھیک ہو گیا۔ ہنی بھائی آؤ ذرا، ہنی صاحب جی، گلفام راجا صاحب، کامران بھائی آپ کو پتا ہے آج کل بھجن وہ مصروف ہیں، چلیں شوق کا شروع کرواتے ہیں ادھر سے۔ ہنی بھائی ذرا تسی اندر ہیلو ہائی کرو۔ میں کیا، السلام علیکم، کی حال چال ہے سب دوستوں میں؟ ٹھیک ٹھاک ہو جی؟ سر یہ میرا ایک ٹیڈی کبوتر، کیمرہ تو کرتا ہے نا؟ ہاں جی بڑے اچھے رزلٹ کا مالک ہے یہ۔ رزلٹ ٹھیک آ رہا ہے جی، رنگ شنگ نظر آ رہے ہیں آپ کے؟ آنکھ کے تل کے بعد جو یہ رنگ آ رہا ہے نا جی، بے مثال رنگ آ رہا ہے یہ۔ یہ بہترین بریڈر ہے، بہترین پروازی ہے، جی جی۔ کامران بھائی کی حال ہے، ٹھیک ہو؟ تھوڑا سا پروں میں ابھی لیس کر کے جھاڑ کے نکال رہا ہے پر،
انہیں ابھی اندر آنا آج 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 آرام نہیں اندر کھڑا رہنا آج آج چلو چلو آج آج مجھ سے بھائی ہیلو ہیلو کریں ادھر کھڑے ہو ذرا میرے پاس آؤ پاپا کے پاس ہیلو جی مجھ سے بھائی ادھر دیکھیں کیمرے کی طرف دیکھیں ادھر دیکھیں کیمرے کی طرف ادھر ادھر میری طرف میری طرف چلو اما کر دو کچن کا اما کر دے او کلیپنگ تھینک یو چلو کھڑے رہو آ جا ہم کرائیے لو سر ہے دی دم جے مطلب کوئی سیدھا نہیں کرنا پی رہا پارش آ رہی ہے کوئی دیکھو ایک پتا اور ہوا نہیں بھائی سر جی مگر پٹھا بہت زبردست زمین دا مالک ہے بڑے اچھے رنگ نے ہلے بچے نہیں پالے اس کبوتر نے پٹھے نے اور اے پار دیکھو ہنی بھائی ذرا آخری چار پار دکھانا اے آخری چار بہت ہی زبردست نے چیمپئن نے ماشاء اللہ ذرا سارے بگلوں سے بھی ہنی بھائی اے ہلے جہے بگلوں کے پچھے والے پار نے سارے آ بچے والے نے ہلے پٹھا اور پنجا دکھاؤ ذرا ہنی بھائی یہ ذرا ہائٹ شائٹ بھی دکھانا ہے تو سکا بھائی ہے جی رزلٹ کلیئر آ رہا ہے پکچر کوالٹی صحیح آ رہی ہے میرا خیال ہے تھوڑا جہا کیمرے دے نہیں ادھر اگے صاف کر لو لینز میں تے نظر اے دیکھنا سر ذرا اس کو ابا جی انہیں تھلے جانا ہے جی یہ دیکھو
جی سر، ایک ہے میرا ٹیڈی کبوتر، لائٹ چلاؤں یہ پچھوں نے، رزلٹ کلیئر نظر آ رہا جی، اور ماشاءاللہ ماشاءاللہ قدرت نے دیکھو کڈا پارلا ہے، میرا ہاتھ ہے دیکھو انگوٹھا جڑا بغل نے سارا کور کیتا ہوا ہے، نہیں بھائی ذرا اندر سے چار دکھانا، اور کلر دیکھو کتنا خوبصورت ہے، پٹھا ہے ہلے پٹھا ہے، اور دوبارہ ایک دفعہ چاڑ کے لیس کر رہا ہے، دیکھ رہے دو پراں تے زیادہ شائننگ ہے، وہ ذرا میلے جے نے، اور دم دیکھو، مقصد یہ نہیں ہے کہ پھڑ کے سیدھی کرو، مطلب انہوں یہ وہ ایسا کوئی ایشو نہیں، اور ماشاء اللہ ایک پار ہے دم کا، دیکھو چھڑ کے اچھا جی، دراصل دوجے کھڈے کا نا ادھر آ کے کنفیوز ہو گیا ذرا، نالے وہ مار دے پے، کوئی گل نہیں ٹھیک ہے، ادھر بھی دکھاؤ، یہ سکا جی یہ اس تو پچھلے چولی کا، یہ وہ برا ہی ہے، اور رنگ دیکھو اور پر بھی دیکھو ماشاء اللہ، سارا آ رہا ہے، ہاں جی آ دوم بھی دکھاؤ ذرا کلی کلوز کر کے، دیکھو اسی بلڈ کا تیسرا برا ہے، یہ میرے کو ایک ڈب والی کبوتری ہے وہ لگا ہوا ہے، بڑا ہی اچھا رزلٹ ہے یہ، دیکھو یہ بھی ماشاء اللہ فرق ہوتا، اور سب تو اہم گل جہی میں دوستوں کو دسنی چاہواں گا کہ بغل دا بہترین ہونا بے حد ضروری ہے، یہ دیکھو، اور بہترین بغل دیا نشانیاں چ سب تو وڈی جڑی مین نشانی ہے وہ اے پار نے، اے جڑے کلوز کر کے میں دکھا رہا اے والے، اے پاراں نوں اے سلائی لگی ہوئے گی تے پھر کبوتر جیڑ چ سات بجا سکتے ہیں، یہ دیکھ رہے ہو جس طرح دیا اے ساریاں سلائیاں نے پاراں دے اندر دیا ساریاں، اس طرح دیا ہی باہر دیا سلائیاں نے، یعنی کہ دیکھ رہے ہو اندر دی سلائی کیسی ہے، یہ دیکھو یہ دیکھو
ਆਮ ਰੂਟੀਨ 'ਚ ਲੋਕਾਂ ਕੋਲ ਛੋਟੀਆਂ ਛੋਟੀਆਂ ਪਰੀਆਂ ਲੱਗੀਆਂ ਹੁੰਦੀਆਂ, ਲੇਕਿਨ ਅਸਲ ਜਿਹੜੇ ਪਰਵਾਜ਼ੀ ਔਰ ਜ਼ਬਰਦਸਤ ਕਬੂਤਰ ਨੇ ਬਲੱਡ ਵਾਈਜ਼ ਬਰੀਡਿੰਗ ਵਾਈਜ਼ ਉਹ ਚੈਂਪੀਅਨ ਲੈਵਲ 'ਤੇ ਹੈ ਕਬੂਤਰਾਂ ਦੀਆਂ ਪਗਲਾਂ ਆ ਰਹੀਆਂ। ਠੀਕ ਹੈ ਜੀ, ਹੋਰ ਇਹ ਦੇਖੋ ਬਿਲਕੁਲ ਵੇਟਲੈਸ ਕਬੂਤਰ ਆ। ਚੀਨੀ ਦਾ ਸ਼ੌਕ ਕਰਾਉਣਾ ਉਹ ਜਿਹੜਾ ਕਰਾਉਣੇ ਕਰਾਉਣੇ ਸਭ ਦਾ ਕਰਾਉਣਾ। ਜੀ ਦੋਸਤੋ, ਇਹ ਇੱਕ ਮੇਰਾ ਇੱਕ ਮੱਗਰ ਕਬੂਤਰ, ਇਹਦੀ ਮੈਂ ਪਿਛਲੇ ਦਿਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਲਾਈ ਵੀ ਸੀ ਤਸਵੀਰ, ਵੀ ਇਹਦੀ ਲਾਈਆਂ 3-4 ਤਸਵੀਰਾਂ ਇਹਦੀਆਂ ਮੈਂ ਲਾਈਆਂ ਸੀ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਔਰ ਇਹ ਦੇਖੋ ਹਲੇ ਇਹਦੇ ਬਾਹਰ ਦੇ 2 ਪਰ ਜਿਹੜੇ ਨੇ ਝਾੜ ਕੇ ਆ ਰਹੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਇਸਦੇ ਬਾਵਜੂਦ ਇਸ ਕਬੂਤਰ ਕੋਲ ਕਿਤਨੀ ਆਲਾ ਪਰਾਂ ਦੀ ਸੈਟਿੰਗ ਹੈ ਔਰ ਕੈਸੀ ਆਲਾ ਸਮਿਟਰੀ ਹੋਈ ਹੈ ਸਿੱਧੀ। ਦੇਖੋ ਅੰਦਰ ਦੇ ਪਰਾਂ ਦਾ ਬਹੁਤ ਬੇਤਾਸ਼ਾ ਚੰਗਾ ਜੀ ਅੰਦਰ ਦੇ ਪਰਾਂ ਦਾ। ਦੁੰਮ ਦੇਖੋ, ਔਰ ਸਭ ਤੋਂ ਬੜੀ ਗੱਲ ਦੇਖੋ ਦਿਖਾਓ ਜ਼ਰਾ ਪੈਰ ਨੂੰ ਕੀ ਹੋਇਆ। ਕੁਛ ਨਹੀਂ, ਗੋਲਡਨ ਅਸਲ ਕਬੂਤਰ ਹੈ। ਲੈਸ ਹੋ ਰਿਹਾ ਨਾ ਦਰਅਸਲ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ। ਹਾਂਜੀ, ਇੱਕ ਕਬੂਤਰ ਹੈ ਵੀ, ਇਹ ਮੇਰਾ ਬੜਾ ਪੁਰਾਣਾ ਕਬੂਤਰ ਹੈ, ਮੇਰੇ ਕੋਲ ਵੱਡਾ ਕਬੂਤਰ ਹੈ, ਇਹ ਵੀ ਬਹੁਤ ਹੀ ਅੱਛੇ ਬੱਚੇ ਉਡਾਉਂਦਾ ਮੇਰੇ ਕੋਲ। ਇਹਨਾਂ ਡੈਡੀ ਕਬੂਤਰੀ ਲਾਈ ਹੈ, ਚੀਨੇ ਬੱਚੇ ਕੱਢਦਾ, ਔਰ ਇਹ ਸ਼ਕਲ ਹੈ ਜੀ। ਔਰ ਇਹ ਪਰ ਦੇਖੋ, ਪਰ ਸਾਰੇ ਨਵੇਂ ਕਰ ਰਹੇ ਆ, 5 ਪਰ ਝਾੜੇ ਨੇ। ਇੱਕ ਮਿੰਟ ਨਹੀਂ ਭਾਈ, ਜ਼ਰਾ ਬਾਹਰ ਦੀ ਤਿੰਨ ਦਿਖਾਉਣਾ ਹੈ ਦੋਸਤਾਂ। ਔਰ ਇਹ ਪਰ ਜਿਹੜੇ ਨੇ, ਇਹ ਫਿਰੋਜ਼ਪੁਰੀ ਪਰ ਨੇ, ਇੱਕ ਹੈ ਇੱਕ ਹੈ 2। ਪੁਰਾਣੇ ਉਸਤਾਦ ਕਹਿੰਦੇ ਸੀ ਜਿਸ ਕਬੂਤਰ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਇੱਕ ਪਰ ਆ ਜਾਏ ਉਹ ਕਬੂਤਰ ਲਾਜਵਾਬ ਹੁੰਦਾ। ਔਰ ਤੁਸੀਂ ਇਹ ਦੇਖੋ ਕਿ ਇਹਦੇ ਕੋਲ ਇਹ ਇੱਕ ਪਰ ਹੈ, 1-2, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ 3, ਠੀਕ ਹੈ। ਇੱਧਰ ਦੇਖੋ, ਇੱਕ ਇਹ 4, ਆਹ ਦੇਖੋ ਪੂਰੇ ਦਾ ਪੂਰਾ 5, ਅਤੇ ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਬੂਤਰ ਜਿਹੜੇ ਨੇ। ਔਰ ਯਕੀਨ ਕਰੋ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਲਾਈਟ ਵੇਟ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਲਾਈਟ ਵੇਟ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮਤਲਬ ਕਾਗਜ਼ ਫੜਿਆ ਹੋਇਆ ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ। ਇੱਧਰ ਛੱਡ ਕੇ ਮੈਂ ਦਿਖਾਉਂਦਾ ਇੱਧਰ, ਕਿਉਂ ਹੋਈ ਬਾਈ ਦਿਖਾਓ ਇੱਧਰ। Thank you.
ویسے ہی چینا پھڑ کے لیا جا ڈانڈیے بیٹھا ہال ویسے شوق کرانے ہیں ذرا کہہ دو نا یہ فار سیل نہیں ہے جی دوستو ہے ایک میرا بڑا ہی پیارا میرا چینا کبوتر ہے جتھے بھی مطلب یہ بچہ دی گل کریے نا مطلب جتھے دس بچے دئیے اتنے اگر دو یہ چلے جان تو اللہ دی رحمت نہ وہ دوبارہ یہی گل کہی جانے نے ہور بھیجو ہور بھیجو نومی گجر صاحب نو بھی یہ دو پتر دیتے نے میں جڑے چیمپئن گجراں والا ہوئے نے یہ باہرلے پر جڑے نا چاڑ کے آ رہے نے اندروں دیکھو تو کیا پراں دا اٹھاؤ ہے زبردست قسم دا شمی ادھر آؤ ادھر آؤ شمی ادھر آؤ ادھر دیکھو ادھر آدھر آ میرے کو جی دوستوں ریڈ آئز کا بھی کچھ دوستوں نے شوق ہے میرے کو مگر کبوتر ہے بڑا لال اکھا دے تا متھا سارا سندوری ہے لال سارا اگو لال ہے کمگر کبوتر ہے یہ دیکھو ساری اتنے بی بنی ہوئی ہے چھڈنا نہیں باہر یہ اندر چھڑ کے باہر یہ تھوڑے جے کسے نے ادھر آنے پر باہر دے سارے دوبارہ چاڑ کے نویں آ رہے ہیں اندروں دیکھو پر اندروں دکھاؤ نہیں بھائی ذرا باہر دے سارے چاڑ کے نویں لے آ رہے ہیں دکھاؤ ذرا اندر جا کے جی دوستو ہے ایک میرے کو فیصلہ آبادی کبوتر ہے پچھے جو میں سارے دوستوں نے فیصلہ آباد والے کبوتر دکھائے سی وہ سارے دیتے آ ایک کبوتر میرے کو پرانا یہی رکھا ہوا میں ذرا دیکھو کیسا کبوتر یہ فیصلہ آباد جی جوں سیرے کبوتر نے
ਇੱਥੇ ਉੜਿਆ ਵੀ ਹੋਇਆ ਹੈ ਨਾ। ਇਹ ਜੀ ਜੋਨਸੀਰਾ ਫਾਰਮ ਦੇ ਵਿੱਚ ਡੈਡੀ ਕਬੂਤਰੀ ਹੈ। ਜਿੱਥੇ ਇਸ ਕਬੂਤਰੀ ਦਾ ਅੱਖ ਦਾ ਤਿਲ ਹੈ ਨਾ ਜੀ, ਔਰ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਗੁਲਾਬੀ ਜ਼ਰੇ ਦੀ ਅੱਖ ਦੇ ਵਿੱਚ ਨੇ ਹਲਕੇ ਹਲਕੇ ਲਾਈਟ ਲਾਈਟ, ਔਰ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਜ਼ਮੀਨ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਤੁਹਾਨੂੰ ਕਾਲੇ ਨੂਰ ਤੋਂ ਬਾਅਦ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਜ਼ਮੀਨ ਔਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਪਰਫੈਕਸ਼ਨ ਪਰਵਾਜ਼ੀ ਕਬੂਤਰਾਂ ਨੂੰ ਬਹੁਤ ਲੰਬੀ ਹਿੱਟ ਮਰਵਾਉਂਦੀ ਹੈ। ਇਹ ਦੇਖੋ ਇਹਦੇ ਵੀ ਬਗਲਾਂ ਦੇ ਪਰ ਦਿਖਾਓ ਨਹੀਂ ਭਾਈ ਸਾਹਿਬ, ਅਤੇ ਇਹ ਦੇਖੋ ਇਸ ਕਬੂਤਰੀ ਦੇ ਕੋਲ ਵੀ ਬਗਲਾਂ ਦੇ ਪਰ ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ ਉਹੀ ਵੱਡੇ ਨੇ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅੱਗੇ ਦੱਸ ਕੇ ਹੇਠਾਂ ਨਹੀਂ ਮਿਲਦਾ। ਇਹ ਵੀ ਦਿਖਾਉਣਾ ਕਬੂਤਰੀ, ਕਬੂਤਰ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਗਏ ਇੱਧਰ। ਜੀ ਇਹ ਮੇਰੇ ਕੋਲ ਲਾਖਾ ਕਬੂਤਰ ਹੈ, ਮੈਂ ਬਹੁਤ ਜ਼ਬਰਦਸਤ ਬੱਚੇ ਉਡਾਉਂਦਾ ਹੈ। ਨੌਵੀਂ ਭਾਈ ਅਗਰ ਤੁਸੀਂ ਦੇਖ ਰਹੇ ਹੋ ਤਾਂ ਜਿਹੜਾ ਲਾਖਾ ਬੱਚਾ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਭੇਜਿਆ ਸੀ ਉਹ ਇਸ ਕਬੂਤਰ ਦਾ ਸੀ। ਦੇਖੋ ਕੈਸੇ ਆਲਾ ਜ਼ਰੇ ਨੇ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਭਾਰਤੀ ਉਹਦੇ ਸਹੀ ਕਰ ਦੇਣੇ ਸੀ ਭਾਈ। ਇਹ ਬੱਚਾ ਜੀ ਲਾਕੇ ਦਾ ਹਲੇ 0 ਪਰ ਤੋਂ ਵੀ ਛੋਟਾ ਹੈ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਛੱਡ ਕੇ ਪਾਉਂਦਾ ਬੱਚਾ ਕਿਤੇ ਅੰਦਰ ਬਣਿਆ ਹੋਇਆ। ਚਲੋ ਇੱਕ ਜੋੜਾ ਲਾਸਟ ਉਹ ਦਿਖਾਈਏ ਫਿਰ ਬਸ ਕਰੀਏ।
ਸੁਨਾਰ ਔਰ ਮਾਦੀ ਨੇ ਟਿੱਕੇ ਤੇ ਨਹੀਂ ਖਲੋਣਾ। ਦੇਖੋ ਜ਼ਰਾ ਡੈਡੀ ਦੂਸਰੀ ਸਾਈਡ ਦਾ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਹੀ ਅੱਛੇ ਪਾਰਕ ਹੁੰਦੇ ਦੇ ਮਾਲਕ ਹੈ ਕਬੂਤਰ ਨੇ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੇਰੇ ਇਹ ਕਬੂਤਰ ਵੀ ਬੇਮਿਸਾਲ ਹੈ, ਜ਼ਰਾ ਨਹੀਂ ਇਹਦੀ ਅੱਖ ਦਾ ਵੱਡਾ ਡੈਡੀ ਕਬੂਤਰ ਹੈ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਬੂਤਰ ਦੀ ਅੱਖ ਇੰਨੀ ਸਫੈਦ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਪਰਵਾਜ਼ੀ ਕਬੂਤਰ ਦੀ, ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਜਿਹੜਾ ਅੱਖ ਦਾ ਜਿਹੜਾ ਨੂਰ ਉਹ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਗੋਲ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਕੁਛ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਹ ਲੰਬਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਕਹਾਂਗਾ ਆਪਣੇ ਤਜਰਬੇ ਦੇ ਮੁਤਾਬਕ ਕਿ ਇਹ ਗੋਲ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਔਰ ਇਹ ਸੈਂਟਰ 'ਚ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਇੱਕ ਮਿੰਟ ਜ਼ਰਾ ਮੈਂ ਇੱਥੇ ਛੱਡਦਾ। ਮਾਦੀ ਲਾਈ ਹੈ ਮੈਂ, ਗੋਲਡਨ ਕਬੂਤਰੀ ਲਾਈ ਇਹਦੇ ਨਾਲ ਕਮੱਕਰ ਹੰਡਿਆ ਤੇ ਆਈ ਹੈ ਫਿਰ, ਤੇ ਇਹ ਜੋੜਾ ਲਾਇਆ ਬੜਾ ਪਾਸ ਜੋੜਾ, ਬੜਾ ਗਰੰਟੀ ਵਾਲਾ ਜੋੜਾ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਜੀ ਜਨਾਬ ਦੋਸਤੋ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ, ਸਭ ਨੇ ਆਪਣਾ ਕੀਮਤੀ ਟਾਈਮ ਦਿੱਤਾ। ਵਿੱਚ ਕੋਈ ਦੋਸਤ ਕਮੈਂਟਸ ਕਰ ਰਹੇ ਸੀ, ਮਾਜ਼ਰਤ ਨਾਲ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦੇ ਸਕਿਆ। ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਸਭ ਦੋਸਤਾਂ ਦੇ ਕਮੈਂਟਸ ਪੜ੍ਹ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਵਾਬ ਜ਼ਰੂਰ ਦੇਵਾਂਗੇ, ਔਰ ਜਿਤਨਾ ਨਾਕਸ ਥੋੜ੍ਹਾ ਬਹੁਤਾ ਇਲਮ ਮੇਰੇ ਕੋਲ ਹੈ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਰਹਿੰਦਾ ਆਪਣੇ ਸਭ ਦੋਸਤਾਂ ਦੀ ਰਹਿਨੁਮਾਈ ਕਰਦਾ ਰਹਾਂ ਔਰ ਸਭ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਸ਼ੌਕ ਕਰਵਾਉਂਦਾ ਰਹਾਂ। ਜੀ ਦੋਸਤੋ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ, ਟਾਈਮ ਹੋ ਗਿਆ ਇਫਤਾਰੀ ਦਾ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੁਬਾਰਾ ਮੁਲਾਕਾਤ ਕਰਦੇ ਹਾਂ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।